بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار دی ݙیہاڑ ہے، اڄ 3 تاریخ ہے ربیع الاول شریف دی، 17 تاریخ ہے اگست دی تے 2 تاریخ ہے بدرہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلے دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ہک تلخ حقیقت ݙسیساں کہ او لوگ جیڑھے مصنوعی دنیا کوں ݙیکھ کرائیں یا شوں شاں کوں ݙیکھ کرائیں تے او ہوائیں وچ اݙݨ پئے ہوندن، حقائق کیا ہوندن، جبکہ اے تہاکوں ݙکھلیساں۔ اوندے علاوہ کل میں ویڈیو نہ ہمی بݨا سڳیا، داجل دی وستی قصاب دا ہک بہت بڑا خوفناک حادثہ تھئے سخی سرور روڈ دے اتے۔ ترائے نوجوان زندگی دی بازی ہر ڳئن، ایندے اتے وی ڳالھ کریساں۔ لیکن اوں کنوں پہلے میں تہاکوں یاد ݙیواواں، ترائے چار ݙیہاڑ پہلے تہاکوں دعا دی درخواست کیتی ہاسے کہ اساݙے مقامی سردار ہن، سردار محمد جمال خان لغاری صاحب، لغاری قبیلے دے چیف ہن اور او ہک ماہر نشانہ باز ہن۔ رائفل دی نشانہ بازی دا مقابلہ تھیندا پیا، پوری دنیا کنے مختلف ملک جیڑھے ہن، اوندے وچ 20 ملک شامل ہن، او مقابلہ کریندے پئے ہن۔ تے پاکستان دی نمائندگی سردار محمد جمال خان لغاری صاحب نے اتھاں کیتی ہے۔ دعا منگوائی ہاسے کہ پاکستان سرخرو تھیوے، پوزیشن گھنے۔ الحمدللہ پاکستان نے پوزیشن گھدی ہے اور ساݙے سردار صاحب دی ٹیم نے سلور میڈل حاصل کیتے۔ پاکستان ݙوجھی پوزیشن دے اتے آئے ایندے وچ۔ تساں سارے کوں ایندی مبارکباد تھی ڳئی۔ اللہ تعالیٰ سردار صاحب کوں سلامت رکھے اور پاکستان کوں قائم و دائم رکھے۔ اوندے بعد کل ویڈیو نہ بݨاوݨ the reason ݙسیا میں، اساں ہک صلح دے اتے ویندے پیوں۔ تہاکوں دعا دی درخواست کیتی ہاسے، ہر بندہ کوشش یا جدوجہد ہیں واسطے کریندے کہ میں اچھا کم کرݨ ویندا پیاں، اللہ کرے اے اچھا کم تھی پوے۔ لیکن بعض لوگیں دے نصیب جیڑھے ہن نا، او خراب ہوندے رہندن۔ ٻہوں سارے لوگ، ٻہوں سارا کٹھ، قابل لوگ جیڑھے ݙینہہ سارا ایہہ صلح وغیرہ کرویندن، اتھاں موجود ہن، لیکن میں مایوس تھیاں جیڑھے ویلے اے کم نہیں تھی سڳیا۔ بہرحال انہیں تھوڑا جہاں اگر تحمل دا مظاہرہ کیتا ہوندا نا، تے تھی ونڄے ہا مسئلہ حل۔ ننھے کیتا، اے ڳیڑ جیڑھا ڳچی اچ کھڑا تھیا، اے کھڑے تھیا۔ اللہ کنے امان منگدوں کہ اللہ کرے کوئی مس ہیپ نہ تھیوے، کوئی اینجھا ڳیڑ انہیں دی مزید ڳچی اچ نہ آ پووے۔ بس اے ایویں سمجھو کم چھوار چھرکی خراب کیتے تے ایں واسطے نہیں تھی سڳیا۔ اے حال ہی تہاݙے نال ونڈیندا پیاں۔ ہݨ ڄلدوں میں تہاکوں ہک تلخ جیڑھی حقیقت ݙسݨ چاہندا ہم اوندی طرف۔ ٹک ٹاک دے اتے، سوشل میڈیا دے اتے ڈھیر ساریاں تریمتیں آیاں ودن۔ اساں، میں جیویں ݙسیے، ساݙے معاشرے اچ یا تقریباً پختون معاشرے دے وچ اتھاں انہیں چیزیں کوں ڈھیر کھلے دل نال تسلیم کائنی کیتا ویندا۔ ٻہوں سارے واقعات ایسے تھئن کہ ٹک ٹاکر خواتین جیڑھے ہن نا، او قتل کر ݙتیاں ونڄن غیرت دے ناں دے اتے۔ کتھیں ملیر مار گھدے، کتھیں مسات مار گھدے، کتھیں سوتر کوں غیرت آ ویندی ہے، کتھائیں او کہیں عاشق دی سختی دے وچ آ ونڄن۔ ایویں پشاور دی ہک ٹک ٹاکر ہے، میرا خیال ہے اوندا عائشہ ناں ہا تے غلامینہ اوندا ناں ہا۔ اوندے 13 لکھ ٹک ٹاک دے اتے فالوور ہن۔ اے تساں نال نال اوندی ویڈیو وی ݙیہدے پیو، انتہائی خوبصورت خاتون ہے اور لکھیں دے وچ ویوز، ہزاریں دے وچ کمنٹس۔ کمنٹ دے وچ پتہ نہیں کیا کیا لکھیا ہویا۔ اے جیڑھا کم سارا تھیندا پیا ہوندا نا، اے تھیندا ہی لائکس تے ویوز دے واسطے پیا ہوندا ہے۔ تہاکوں لوگ ݙیہدے پئے ہوندن، تہاکوں پسند کریندے پئے ہوندن۔ تساں کوں مطلب ہے بکھ ہوندی ہے جیڑھی، او ایہا ہوندی ہے ہر سوشل میڈیا تے کم کرݨ والے کوں کہ میکوں لوگ ݙیکھن وی سہی، میکوں پسند وی کرن۔ تے ہیندی بیس دے اتے انہیں دا ناز ہی ہوندے، انہیں دے نخرے ہی ہوندن۔ میݙے 4 ملین فالوور ہن، میݙے 5 ملین فالوور ہن، میݙا ٻہوں وݙا ٹک ٹاک the account ہے، اتنی بندے ہن، اتنی بندے میکوں لائک کریندن۔ با میں ویڈیو جو لاواں، او ملینز وچ ہوندی ہے۔ کمنٹ ہوندن اتنی اتنی بھرے پوندن، لوگ محبت دا اظہار پئے کریندے ہوندن، لوگ پتہ نہیں کیا کیا آہدے پوندن۔ جہاز بݨا ݙیندی ہے مخلوق۔ ولا ہوں نتیجے دے وچ اساݙے وچ ہوا بھریج ویندی ہے، اساں پچھے اتنی اچی پرواز کرݨ پئے ویندوں۔ اے خاتون جیڑھی ہے، ہک تاں شکل و شباہت کنے ٻہوں پیاری ہئی۔ ایندا ݙسیندے پن کہ کوئی لین دین دا مسئلہ ہا۔ لین دین کہیں نال ݙیوݨا گھنݨا ہا، ایں شاید کوئی پرچہ کروایا ہا، او نوجوان جیڑھا ڈھکیج ڳیا ہا۔ ولا ہوں سیٹلمنٹ دے بہانے دے اتے اونکوں گھر سݙے نے کہ آ، شاید کوئی معاملات ہن، انہیں کوں طے کروں ٻہہ کرائیں۔ تے اینکوں رستے دے وچ ہک ریلوے پھاٹک آندی ہے، اتھاں جمپ ہا، سپیڈ بریکر ہا، اے ہوں گھر ویندی پئی ہئی، لیکن پہلے رستے دے وچ ݙو نوجوان اندن، اینکوں گولیاں مار کے چلے ویندن۔ اوندے بعد حیرت انگیز جیڑھی ڳالھ ہے، جیڑھے پاسے میں تہاکوں گھدی ڄلداں، او اے ہے کہ اے خاتون دا جنازہ پڑھیندا پئے۔ جنازے دے وچ تساں آپ ݙیکھ گھنو، بندے چوکھے کھڑن تھئے۔ اساں ہمیشہ آہدے ہیں، اے کوڑی دنیا دے، اے کوڑے لارے ون جیڑھے، انہیں دے سر دے اتے ٹپے نہ ماریا کرو۔ اے کوڑ ہوندا رہندے سارا، اے چاہت، اے محبت، اے جڑت، اے ساری عارضی ہے، اے سارا کوڑ ہے۔ تساں اپݨے آپ کوں انہاں دے وچ پا کراہیں تے نا، تساں جھیڑے مول گھن گھندو، پنگے مول گھن گھندو کہ میݙے نہ کوئی ہسپتال آندے، نہ کوئی تہاکوں پچھݨ آندے، کوئی مسئلہ مسائل آ ونڄے تاں کلھے سر دی بھری ہوندی ہے، کوئی کائنی نال ہوندا۔ پتہ نہیں او 13 لکھ فالوور ہن جیڑھے تہاݙے چاہݨ والے ہن، او کتھاں ہن؟ اپݨے شہر دے وچ جیڑھے رہندے وو، ہیں کنے زیادہ تاں برادری ہوندی رہندی ہے تقریباً۔ ہݨ میں اے نمی پیا سمجھ سڳدا کہ او کیا ہا تے اے کیا ہے۔ اللہ تعالیٰ ایں خاتون کوں جنت جا ݙیوے۔ ساݙیاں دھیریں بھیݨیں یا جیڑھے لوگ وی سوشل میڈیا تے ہیوے، پلیز ایں ڳالھ دے اتے غور کرائے کہ حقیقت کیا ہوندی ہے، اساں کیا پئے ݙیہدے ہوندوں۔ ہݨ میں ذکر کرݨ چاہساں، تساں سݨی ٻیٹھو، سمجھی ٻیٹھو، وستی قصاب ہے داجل دے نزدیک، اتھوں دے ترائے نوجوان، اے 14 اگست دے اتے جیویں لوگ سارے ویندن تقریباً، اے ہی فورٹ منرو ڳئے ودے ہن اپݨے موٹر سائیکلیں دے اتے۔ اے جیڑھے ویلے واپس گھر آندے پئے ہن، انہاں دا حادثہ تھئے ہک ہائی ایس دے نال۔ بعض لوگ ݙسیندن کہ آپس دے وچ موٹر سائیکل ٹکرین۔ ٹکر اتنی شدید ہئی کہ ترائے نوجوان اے جیڑھے داجل دے ہن نا، اے ترائے موقع دے اتے فوت تھی ڳئے۔ تساں اندازہ لا سڳدو جیڑھے ویلے خبر انہاں دی وستی دے وچ ڳئی ہوسی کہ فلانا، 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 ترائے نوجوان جان دی بازی ہر ڳئے ہن، اتھاں کیا پوزیشن ہوسی، تساں آسانی نال اندازہ لا سڳدو۔ میکوں اے ݙسیندا پیا ہے اتھاں دا دوست کہ اے انہاں دے وچوں ݙو ٻال ہن جیڑھے، اے ماء پیو دے اکلوتے ٻال ہن، اکلوتے، ٻیا کوئی کائنی۔ ہک ٻال انہاں دے وچوں یتیم ہا شودا۔ او اپݨا ہوٹل چلیندا، ایندا پیو ہوٹل پہلے لئی کھڑا، او جو فوت تھئے، ولا ہیں نوجوان ہوں ہوٹل کوں سنبھالے تے گھر کوں چلئی کھڑا ہا۔ اس قسم دی صورتحال، یقین کریسو، تقریباً ہر وقت ایہو پٹݨا پٹیندے رہ ویندوں کہ وے نوجوانو، صبر کرو، نوجوانو، حوصلہ کیتا کرو، اللہ دا ناں منو، زندگی بڑی پیاری چیز ہے۔ یار، کہیں کوں بھلا مرݨ دی وی جلدی ہوندی ہے؟ میں حیران اوں ویلے تھینداں جیڑھے ویلے اساݙے نوجوانیں کوں مرݨ دی وی جلدی ہے۔ کائنی پتہ کہ اساں تیز چلیندے پیوں یا بے احتیاطی کریندے پیوں، تاں انہاں نتیجے دے وچ اساں کہیں حادثے دا شکار تھی کرے زندگی کنے ہتھ دھو ٻہسوں۔ اوندے باوجود ہی کیسے احتیاط کریندے۔ اساں کنوں جتنی سپیڈ لڳ سڳدی اساں لیندوں، اساں کنوں جتنی کٹاں مری سڳدن مریندوں، کوئی پرواہ کائنی۔ ہک منٹ واسطے ازیوم کرو، فرض کرو، اللہ تبارک و تعالیٰ انہیں نوجوانیں کوں مہلت ݙیوے۔ اے آ کریں وستی قصاب دے وچ جائزہ گھنن کہ اساں اپݨے گھریں کوں یا گھر دے وچ باقی ماندہ لوکیں کوں کہ جیڑھا وݙا ݙکھ ݙے ڳیوں، او کیویں روندے ٻیٹھن، او کیویں پٹیندے ٻیٹھن۔ ݙیکھ کریں تاں تساں ولا شاید فوت تھی ونڄو۔ میں ہمیشہ آہداں کہ تساں دنیا دے اتوں چلے ویندو۔ جیڑھا کجھ پچھوں تھیندے، جیڑھا کجھ پچھلے دے اتے عذاب آ ترٹدے، تہاݙے سامݨے او نہیں ہوندا۔ بڑا اندوہناک ہوندے، بڑا تکلیف دہ ہوندے، یقین کریسو۔ تھوڑا جہاں سوچ کیتا کرو، تھوڑا جہاں عقل دا مظاہرہ کیتا کرو، کجھ کݙاہیں نہیں ویندا۔ او جیویں سیاݨے آہدن کہ نہ پڄݨ کنے دیر نال پڄݨ ٹھیک ہے۔ یار، ادھا گھنٹہ بعد اے گھر پڄو ہا، گھنٹہ بعد اے گھر پڄو ہا۔ ہݨ خبر ہے گھر آلے رابطے دے وچ ہی ہوسن، کتھاں پڄ ڳیو ابا، جلدی آؤ، خیر نال آؤ، یہ ہے، وہ ہے۔ یا کہیں دوست سنگتی نال رابطہ ہوسی، یار میں فلانی جا پڄ ڳیا، فلانی جا آ ڳیا، تاں بس آ ڳیا۔ انہیں دے بھالے تباہ کیتے نے، انہیں دے آساں تروڑیاں نے، انہیں دے دل ترٹن بلکہ۔ یار، تھوڑی جہی غفلت دے نال۔ یقیناً اے حادثہ وی تیز رفتاری یا کہیں غفلت دے نتیجے اچ ہی تھیا ہوسی۔ میکوں ہک دوست ݙسیندا پیا، فورٹ منرو رستے دے اتے ونڄݨ آلا، اوں آکھیا، یار، دل ݙردے۔ میں واپس جیڑھے ویلے آیا، اوں آکھیا، میں ہک ٻئے چھوٹے روڈ نال آیا، جیڑھا ایݙو اوݙو پھر گھر کے میکوں گھن آئے گھر تک۔ میں مین روڈ دے اتے ونڄݨ دا حوصلہ نہیں کیتا۔ ایویں نوجوانیں دے موٹر سائیکلیں دے اتے جتھے ون، ہک ٻئے اڳوں نکلݨ دی کوشش پئی تھیندی ہوندی ہے، ہک ٻئے کوں کٹݨ دی کوشش پئی تھیندی ہوندی ہے۔ میں ݙیکھاں موٹر سائیکل کوں ایں ونڄ کریں تے پھیرے چا تے چھاں کیتے نکتھا ڳیا۔ اے سسٹم چلدا پیا ہوندے روڈیں دے اتے۔ ٻئے دی زندگی وی رسک they اتے، اپݨی زندگی وی رسک they اتے۔ نہ کیتا کرو، پلیز نوجوانو، نہ کیتا کرو۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔